صفر دی 29 تاریخ ہے۔ اللہ دے پاک پیغمبر دی طبیعت علیل ہے۔ 29 صفر کے گھن کے ربیع الاول دی 12 تک میرے نبی کریم دی طبیعت ٹھیک نہیں ہو سکی۔ آپ کوں بخار ہے تے حدیث پاک اچ آندے حضرت ابو سعید خدری نے جیڑھے ویلے ہتھ لائے تے فوراً ہتھ چا کے آہدے، اللہ دے نبی تہاݙا جسم بڑا گرم ہے، لڳدے تہاکوں بخار ہے، تے ہے وی ڈھیر سارا بخار، تے لڳدا ایویں جیویں ڈبل بندے دا بخار ہووے۔ اللہ دے نبی فرمائے، جیویں ساݙی عظمت زیادہ ہے، جیویں ساݙے فضائل زیادہ ہن۔ توجہ ہے؟ ہے توجہ؟ میݙا اڄ دا موضوع کہیں کہیں کوں سمجھ آسی۔ تے تساں حیران تھئے ٻیٹھے ہوسو، مولوی صاحب پتہ نہیں اڄ اے کیا تھی ڳیا، خیر ہووے شالا۔ ٹھڈیاں مٹھیاں تقریراں کریندا، ایویں لہراں شہراں چنڳیاں اچیاں جھکیاں ݙیندا۔ جے اے میں ڳالھ اڄ تہاکوں ربیع الاول اچ، تساں کوں نہ رکھو ربیع الاول اچ پروگرام۔ ربیع الاول اچ ہووے پروگرام تے نبی کریم دی پڳ وی بیان تھیوے، مقام وی تھیوے، عالم ارواح دا ذکر وی تھیوے، ورفعنا لک ذکرک وی تھیوے۔ جے آپ دی جدائیگی، آپ دی وفات، آپ دی موت، صدیق دی خلافت، صحابہ دا غم، اہل بیت دا غم نہ ݙسیجے تاں سارے جہلیں کنے پہلے غرق تھیسی اوں مولوی دا ٻیڑا، جئیں پڑھ قرآن نہیں کیتا، اتھاں کوڑ تے سچ دا نکھیڑا، چئوں ٹکیاں کیتے برباد کیتوسی ساری قوم دا وسدا ویڑھا۔ بات حق دی ہے، سمجھیے ذرا۔ ذمہ دار سٹیج تے ٻہہ کے بات ٻیٹھا کریندا۔ نہ چنڳی لڳی بات اچ اختلاف کر سڳدے، سݨݨ تے حق ہے۔ ڈبل بخار، ہک بندے کوں بخار 104 تے ہوندے، تے ݙو بندے دا بخار کتھی تھی ڳیا؟ 200، ٻولو، 208۔ آپ نے فرمایا عظمت وی تاں زیادہ ہے۔ ربیع الاول دی پہلی تاریخ آپ بخار نال، 2 تاریخ آپ بخار نال، 3 تاریخ آپ بخار نال، 4 ربیع الاول، 5 ربیع الاول، 6 ربیع الاول، 7 ربیع الاول آپ مسجد ویندن، نماز پڑھا کے حجرے چ واپس آ ویندن۔ تے آپ ڈیلی پچھدن اپݨے بیگمات کے، ازواج مطہرات کے، اڄ کیندی واری ہے؟ اڄ کیندی واری ہے؟ تے آہدن کل میں کیندے کے ہوساں، کل کیندے کے ہوساں۔ آپ دی ازواج تے ساݙیاں ماواں سمجھ ڳئن۔ اللہ دے نبی حضرت عائشہ صدیقہ دے حجرے چ ونڄݨا چاہندن۔ ساریاں آکھیا ٹھیک ہے، ول اللہ دے نبی حضرت عائشہ دے حجرے چ آ ڳئن۔ 8 ربیع الاول ہے، جمعرات دا ݙینہہ ہے، خمیس ہے، جمعرات ہے، عشاء دی نماز the time ہے۔ مختصر پیا کریناں، وقت زیادہ نہ ہو ونڄے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، عائشہ، لوکیں نماز پڑھ گھدی ہے یا کائنا؟ اللہ دے نبی، وهم ینتظرونک، تہاݙی انتظار اچ ہن۔ آپ نے فرمایا، میکوں ٹب اچ ٻلہاؤ، میݙے اتے پاݨی سٹو۔ پاݨی سٹیا ڳئے تاں غشی طاری ہو ڳئی ہے۔ جیڑھے ویلے آپ کوں افاقہ ہوئے، آپ نے فرمایا، لوکیں نماز پڑھ گھدی ہے یا کوئی نہ؟ اللہ دے نبی، کائنا، تہاݙی انتظار اچ ہن۔ آپ نے فرمایا، پاݨی پاؤ۔ جیڑھے ویلے پاݨی پاتا ڳئے، ول آپ تے غشی طاری ہو ڳئی ہے۔ 8 ربیع الاول ہے، جمعرات ہے، عشاء دی نماز دا وقت ہے۔ تریجھی واری جیڑھے ویلے آپ کوں ہوش آیا، آپ نے فرمایا، لوکیں نماز پڑھ گھدی ہے یا کائنا؟ کائنا سوہݨے، او تہاݙی انتظار اچ ہن۔ آپ نے فرمایا، عائشہ، لڳدا ایویں جیویں ڳالھ مک ڳئی ہووے۔ ایویں کر، مروا ابا بکر، مروا ابا بکر، مروا ابا بکر فلیصل بالناس۔ اپݨے بابے ابو بکر کوں آکھ، لوکیں کوں نماز پڑھاوے۔ اللہ دے نبی، میݙے بابے دا دل بڑا نرم ہے، جیڑھے ویلے مصلے تے کھڑسی او رو پوسی تے دل اوندا بڑا نرم ہے۔ آپ نے فرمایا، عائشہ، نرم ہے بھاویں جیویں، ونڄ بابے ابو بکر کوں آکھ، لوکیں کوں نماز پڑھاوے۔ اللہ آہدے، نبی کائنا، بابا نہ پڑھا سڳسی۔ تاریخی جملے پیا ٻولینداں، حوالے دا میں ذمہ دار ہاں۔ سارے اپݨے پلے پا کے ونڄو، سونے دے پاݨی نال لکھاں، ول وی حق ادا نہیں ہوندا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، عائشہ، صدیق دے علاوہ میݙے مصلے تے ٻیا کوئی امامت کراوے، عرشاں تے رب گوارا نہیں کریندا۔ عرشاں تے رب گوارا نہیں کریندا۔ میݙے نال مصر دے عورتیں آلی بحث نہ کر، ایویں کر، جلدی کر تے صدیق کوں آکھ۔ حضرت عائشہ آہدن، بابا جی حکم ہے، نماز پڑھاؤ۔ روندے ہوئے تکبیر تحریمہ تھئی ہے، آپ مصلے تے کھڑے ہو ڳئے۔ صحابہ سارے غمگین ہن۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، علی، جی اللہ دے نبی، عباس، جی اللہ دے نبی۔ فرمایا، میݙے نال تھیوو، ذرا میکوں مونجھیں دا سہارا ݙیو۔ میݙا دل آہدے میں نماز مسجد نبوی اچ پڑھاں۔ واہ پیغمبر، تہاݙی نماز نال محبت، واہ پیغمبر، تہاݙا نماز نال پیار۔ مومن دا معراج نماز ہے، پیغمبر علیہ السلام دی وصیت نماز ہے، دین دا امتیازی ماٹو نماز ہے، شریعت دا تھمبا نماز ہے، دین دی بنیاد نماز ہے۔ نماز تے گھن ڄلو۔ حضرت علی تے عباس نے کندھیں دا آسرا ݙتا ہویا ہے۔ وہما تخطان رجلان علی الارض۔ اللہ دے نبی دے پیر مبارک زمین تے لڳدے ودن تے لکیراں بݨ جاویندن۔ پیر چا کے ٹرݨ دی وی طاقت نہیں رکھدے تیݙے میݙے محبوب پیغمبر، لیکن ویندے کیݙے پئین؟ نماز دو ویندے پئین۔ ہٹیاں چلاوݨ آلیو، ویندے کیݙے پئین؟ نماز دو ویندے پئین۔ اوئے گاہک بھگتاوݨ آلیو، اللہ دے نبی دے پیریں دیاں لکیراں گواہ ہن۔ اللہ دے نبی نماز دے کتنے پابند ہن۔ جیڑھے ویلے مسجد وچ ڳئے، صحابہ کرام نے کھنگورے شروع کر ݙتے۔ صدیق پچھدے آ، اتھاں تاں نبی وی اڳتے نہیں ونڄ سڳے، جتھاں سید الانبیاء دی آمد ہے۔ آپ آ ڳئے نا، توں پچھتے آ۔ جیڑھے ویلے صدیق اکبر پچھتے آوݨ لڳے، اللہ دے پیغمبر نے فرمایا، رک اپݨی جگہ تے، رک اپݨی جگہ تے، اے مکان آقا، اپݨی جگہ تے رک۔ ایں نے آکھیا، میݙی جا تے رک۔ اشارہ ہے، ایں نے آکھیا، میݙی جا تے رک۔ فرمائے نے، اپݨی جا تے رک۔ اڄ دے بعد اے جا تیݙی ہے، اپݨی جا تے۔ صدیق صحابہ دا امام تے نبی صدیق دا امام۔ نماز عشاء دی تھی ڳئی ہے، آسرا ݙتا ڳئے، منبر تے ٻہہ ڳئے۔ اللہ دے نبی نے صحابہ تے نظر رحمت فرمائی، ہر صحابی دی اکھ وچوں آنسو ہن، سارے صحابہ غمگین ہن، اللہ دے نبی دی حالت ݙیکھ کے پریشان ہن۔ آپ نے فرمایا، زندگی وفا کرے نہ کرے، میں تہاݙے نال باتاں کرݨا چاہنداں۔ جی اللہ دے نبی، کیا باتاں ہن؟ آپ نے فرمایا، ہک تاں نماز دا خیال کرائے، نمبر 2 اپݨے نوکریں دا خیال کرائے۔ اچھا اللہ دے نبی، ول؟ آپ نے فرمایا، ایݙے ݙیکھیں ذرا، آپ نے فرمایا، ایں جوان کوں ڄاݨدے ہو؟ جی اللہ دے نبی، ڄاݨدے ہیں۔ اشارہ کیتے نے، جی اسیں ڄاݨدے ہیں۔ ابو قحافہ دا پتر ہے، ابو بکر ایندی کنیت ہے، عثمان دا بیٹا ہے، ناں ایندا عبداللہ ہے، تہاݙا خاص یار ہے۔ آپ نے فرمایا، میݙی نصیحت سݨو، زندگی وفا کرے نہ کرے، میݙے یار ابو بکر صدیق دا دل نہ ݙکھائے، میݙے یار ابو بکر دا دل نہ ݙکھائے۔ جیڑھے ویلے سارے مکے والے آہدے ودے ہوندے ہن، کذبت، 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 اوں ویلے کلھا ابو بکر ہوندا، جیڑھا مکے دے ڳلیاں اچ آوازاں اچاں کریندا، صدقت، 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 صدقت۔ جیڑھے ویلے سارے مال کے محروم کر ݙتا، اوں ویلے صدیق مال اپݨا نچھاور کیتا، سارے دشمن بݨ ڳئے ہن، صدیق دوست بݨ ڳیا۔ ساریاں دے احسان لہائی وینداں، ابو ابوبکر دے احسان نہیں ملا سڳدا۔ اے صدیق دا خیال کرائے، مسجد نبوی دے سارے دروازے بند کر ݙیوائے۔ اگر بند کرݨا چاہو، ہک دروازہ بند نہ کرائے، جیڑھے دروازے وچوں ابوبکر صدیق نماز تے آندے۔ اڄ حاجی لوگ ٻیٹھے ہوسو، عمرہ کرݨ والے ٻیٹھے ہوسو، مسجد نبوی دیاں زیارتاں کرݨ والے ٻیٹھے ہوسو۔ اڄ وی سعودیہ حکومت جیڑھے ویلے عشاء دی نماز ہو ونڄے، مسجد نبوی دے سارے دروازے بند ہووے، ساری رات ہکو دروازہ کھلا ہووے، جیندا ناں ہے باب ابی بکر، باب ابی، اچا، اتھاں تے الا پوو، اچا، باب۔ رات کوں جیں نبی دے روضے دی زیارت کرݨی ہووے، کیڑھے دروازے وچوں گزر کے ویندے؟ ٻولو۔ جیں رات کوں جنت البقیع اچ نفلیں پڑھݨیاں ہوون، کیڑھے دروازے وچوں ویندے؟ ٻولو۔ جیں اصحاب صفہ دے چبوترے تے ونڄݨا ہووے، اصحاب صفہ دے چبوترے تے کیڑھے دروازے وچوں ویندے؟ اڄاں نہیں سمجھ آئی؟ سارے دروازے بند کر ݙیوائے، ابوبکر والا دروازہ بند نہ کرائے۔ ایندا مطلب ہے اڄ وی نبی کریم دے روضے دی زیارت تھیندی ہے تے صدیق دے ذریعے۔ اڄ وی جنت البقیع اچ نفل نصیب ہوندی ہے تے صدیق دے ذریعے۔ اے تاں او صدیق اکبر ہے لوگو، جیندی مہر تے احمد چڑھیا، جیں ساری خلقت توں پہلے کلمہ رسول دا پڑھیا۔ نعرہ تکبیر! نعرہ تکبیر! شان ابوبکر صدیق! عظمت ابوبکر صدیق! نعرہ تکبیر! رات دا ریاض الجنہ اچ ونڄݨا ہووی، صدیق دے دروازے دے وچوں گزر کے ونڄݨا پوندے۔ میکوں اللہ نے ݙو دفعہ سعادت بخشی ہے۔ ساکوں تاں پتہ ہی سارے دروازے بند ہوسن، ابوبکر دا دروازہ بند۔ ٻولو، ٻولو۔ زیارت نصیب ہوندی وی نہیں۔ 8 ربیع الاول ہے، عشاء the time ہے۔ میرے نبی سئیں باتاں ڈھیر کیتن، میں شارٹ پیا کرنا، گھر لڳے ڳئن۔ اوئے جلال پور والیو، 8 ربیع الاول ہے، عشاء دی نماز ہے۔ ول 9 ربیع الاول آپ مسجد نہیں آ سڳے، 10 ربیع الاول آپ مسجد نہیں آ سڳے، 11 ربیع الاول آپ مسجد نہیں آ سڳے۔ توجہ ہے بھائی، توجہ ہے بھائی، تھک تاں نہیں وڳئے؟ تھک تاں نہیں وڳئے؟ اللہ تہاݙیاں ساریاں محبتاں قبول کرے۔ تہاکوں کنے زیادہ ٻاہروں والے کن کیٹے کیتے کھڑن۔ اڳوں تہاݙی مرضی۔ توجہ میری طرف کرائے ذرا۔ کتی ربیع الاول ہے؟ 12۔ کتی؟ اچا جواب ݙیو۔ کتی؟ نبی سئیں دی زندگی وچ، اڄ تک کوئی حساب کر ݙیواں، صدیق نے 17 نمازاں پڑھائن۔ کتی؟ ٻولو یار۔ آپ دی حیات صدیق نے کتی نمازاں پڑھائن؟ ہک نماز 8 ربیع الاول آلی عشاء دی، تے ہک نماز 12 ربیع الاول دی فجر والی۔ کتی ہو ڳئن؟ کتی ہو ڳئن؟ تے پنج نمازاں 9 ربیع الاول دیاں، پنج نمازاں 10 ربیع الاول دیاں، تے پنج نمازاں 11 ربیع الاول دیاں۔ 5 5 10 تے 5 15، تے ربیع الاول دی 12 والی فجر 16، تے ربیع الاول دی 8 والی عشاء 17۔ اللہ دے نبی نے 17 نمازاں صدیق نے میرے نبی دے ہونجے پڑھائن۔ 12 ربیع الاول فجر دی نماز the time ہے، حضرت صدیق نے امامہ شروع کرائی۔ آپ نے فرمایا، عائشہ ذرا کھڑکی دا پردہ ہٹاویں آ، کھڑکی دا پردہ ہٹاویں آ۔ 23 سالہ نبوت۔ نبوت دی محنت دا صلہ ݙیکھݨا چاہندا، ذرا پردہ ہٹاویں ہا، اپݨی جمع پونجی ݙیکھݨا چاہندا، ذرا پردہ ہٹا، میں اپݨا سینہ ٹھارݨا چاہندا، ذرا پردہ ہٹا، صدیق دی امامت ݙیکھݨا چاہندا، ذرا پردہ ہٹا، صحابہ کرام دی اقتدا ݙیکھݨا چاہندا۔ اماں جان نے پردہ ہٹائے، حضرت نبی کریم علیہ السلام ایویں ݙیہدے پئن۔ ہک صحابی آہدے، میں وضو کر کے پچھوں ودام تے مسجد جاندا پیام، نماز اچ رلݨ دی خاطر۔ اچانک میرے نبی دے چہرہ انور تے نظر پئے ڳئی ہے۔ ایویں لڳدا ہا جیویں قرآن رحل تے کھلیا لاتھا ہووے، ایویں لڳدا ہا جیویں قرآن رحل تے کھلیا لاتھا ہووے۔ سوہݨے کٹھے کر، حسن و جمال والے کٹھے کر، آ سوہݨے کٹھے کر۔ چاند سے تشبیہ دینا، یہ بھی بھلا کوئی انصاف ہے؟ چاند کے چہرے میں چھایا مدنی کا چہرہ صاف ہے۔ ہیں سب نبی اچھے، ہیں سب نبی اچھے، خلیل اچھا، کلیم اچھا، مگر ان سب سے ہے مکے کا درِ یتیم اچھا۔ جیویں قرآن کھلیا، ایݙے ݙیکھو، تھک آئے ہو؟ صحابہ کرام آہدن کپڑا ہٹایا ڳئے، پردہ ہٹایا ڳئے، ایویں لڳدا جیویں ݙینہہ تھی ڳیا ہووے تے چندر مسجد وچ آ ڳیا ہووے۔ تے نبی سئیں فرمائے، عائشہ، چادر جوڑ، پردہ جوڑ، میکوں خطرہ ہے صحابہ کتھائیں نماز نہ تروڑ ݙیون۔ ایݙے ݙیکھو ذرا، 12 ربیع الاول ہے، فجر دی نماز ہو ڳئی ہے، حضرت علی تے عباس آئے، جی اللہ دے نبی طبیعت کیویں؟ آپ نے فرمایا آرام اچ ہاں، پہلے کنے کجھ فرق ہے۔ تے ایویں ونڄݨ لڳے۔ ایݙے ݙیکھ، حضرت علی آہدن شکر ہے چاچا جی، عباس چاچا جی، نبی سئیں طبیعت فرق اچ ہن، لڳدا ایویں۔ حضرت عباس آہدن علی، توں ٻال ہیں، توں ٻال ہیں۔ میں اپݨے خاندان دے وݙ وݙیریاں دے اتے موت آلا وقت آندا ہویا کئی واری ݙیکھ چکاں۔ جیڑھی نشانی وݙ وݙیریاں تے آندی آئی، اوہا نشانی میکوں نبی اچ نظری ہے۔ لڳدا ایویں جیویں نبی کریم دا آخری وقت ہووے۔ ایہا ڳالھ کر کے مسجد اچ لڳے ڳئے تے جیڑھے ویلے گم تھی ڳئے، مسجد اچ ڳئے، نظراں کے اوجھل تھی ڳئے۔ آپ نے فرمایا، میری عائشہ، جی، فرمایا، جلدی کر، دیر نہ لا، میری دھی فاطمہ کوں سݙ آ، میری بیٹی کوں سݙ آ۔ ہاں، میں کیویں الاواں، تہاکوں جلال پور آلیو کیویں منظر ݙساواں، میݙا کلیجہ پھٹݨ تے آ ویندے، کیڑھے کیڑھے نکتے سمجھاواں۔ میݙی حالت ہے، میں اپݨے دھیریں کوں چاٹاں مرینداں، میرے نبی دی حالت ہے، آہدے پئن میری فاطمہ کوں سݙ آؤ، جلدی کرو، میری بتول کوں سݙ آؤ، دیر نہ لاؤ، میری لخت جگر کوں سݙ آؤ۔ حضرت عائشہ ونڄݨ لڳیاں، میرے نبی فرمایا، عائشہ، کلھی فاطمہ کوں نہ آنیں، نال حضرت حسن کوں وی سݙیں، حضرت حسین کوں وی سݙیں۔ 12 ربیع الاول ہے، فجر دی نماز دے بعد دا وقت ہے۔ حضرت حسن میرے نبی دی چارپائی دا پاوا پکڑ کے اپݨے نانے دا چہرہ ݙیکھ کے روندا کھڑے۔ حضرت حسین پاک اپݨے نانے دا کھبا پاوا پکڑ کے آپ دی بیماری ݙیکھ کے روندا کھڑے۔ حضرت سیدہ آیاں کھڑیاں، حضرت طیبہ آیاں کھڑیاں، قرآن دی قاریہ آئی کھڑی ہے، جنت دے عورتیں دی سردار آئی کھڑی ہے، میرے نبی دا لخت جگر آئی کھڑی ہے۔ حضرت فاطمہ روندی کھڑی ہے۔ اللہ دے نبی دی نظر پئے ڳئی۔ آپ نے فرمایا، فاطمہ ذرا میرے نیڑے آویں ہا۔ حضرت فاطمہ نے کن لایا اللہ دے نبی کریم دے ہونٹاں نال۔ آپ نے کجھ ڳالھ کیتی، حضرت فاطمہ رووݨ لڳ ڳئی۔ جلال جمال پور والیو، میݙے کے جرات نہیں میں جملے الاواں۔ آخری وقت ہے، دھی دے چہرے تے جیڑھے ویلے ہنجوں ݙٹھن میݙے نبی کریم نے، اللہ دی قسم چا کے آہداں، میݙے نبی کے دھی دا رووݨ برداشت نہیں ہویا۔ اے دھیریں رواوݨ والیو، اے دھیریں کوں چاٹا مار کے تڑاوݨ والیو، دھیریں دے حق نڳلݨ والیو، اپݨے دھیریں کوں غیر دے طعنے ݙیوݨ والیو، میݙا نبی ہے، آخری وقت ہے، دھی دیاں ہنجوں ݙیکھ کے برداشت نہیں پیا ہوندا۔ آخری پیغام سݨ میݙے نبی دا، اپݨی بیٹی دا رووݨ برداشت نہیں ہویا۔ او فاطمہ، روندی کھڑی ہیں؟ جی ہا، میں روندی کھڑی ہاں۔ فرمایا، عورتیا، توں روویں، میں محمد دا کلیجہ پھٹݨ تے آ ویندے۔ عورتیا وی ذرا۔ حضرت فاطمہ آہدن، میں کن لائے اللہ دے نبی دے پاک ہونٹیں نال، آپ نے وت بات کیتی ہے تے میں کھلݨ لڳ ڳئی ہاں۔ حضرت اماں عائشہ پچھدیاں رہ ڳئین، فاطمہ، اللہ دے نبی کیا آکھیا ہا، رووݨ پئے ڳئی ہاویں؟ اللہ دے نبی کیا آکھیا ہا، ہسݨ پئے ڳئی ہاویں؟ حضرت بی بی فرماوݨ لڳی، جیڑھے ویلے میں رنی ہم، اللہ دے نبی میݙے کن اچ سݙ کے آکھے، فاطمہ، تیݙی میݙی جدائیگی دا ویلا آ ڳئے، تیݙے یتیم بݨݨ دا ویلا آ ڳئے۔ میݙے پیریں وچوں زمین نکل ڳئی ہے، میں رووݨ لڳ ڳئی ہاں تے میݙا رووݨ نبی کوں برداشت نہیں ہویا۔ اللہ دے نبی دوبارہ سݙے، آپ نے فرمایا، فاطمہ، پریشان نہ ہو، اللہ پاک نے اے وی اعلان کر ݙتے، رب نے جنت اچ سب توں پہلی ملاقات میݙی تیں دھی نال کراوݨی۔ اوئے جلال پوریو، آخری ملاقات وی دھی نال، پہلی ملاقات وی دھی نال۔ عقل آلے واسطے اشارہ کافی ہوندے۔ آخری ملاقات وی دھی نال، پہلی ملاقات وی دھی نال۔ جے دھیریں چنڳیاں نہ ہوندیاں، نبی سݙاوے کوئی نہ۔ حضرت سیدہ فاطمہ آہدن، اے مسئلہ۔ تھوڑی دیر دے بعد دروازہ کھڑکݨ لڳ ڳئے، دوڑ کے ڳئین، ݙٹھنے کوئی کائنا۔ ول دروازہ کھڑکے، دوڑ کے ڳئین، کوئی کائنا۔ ول دروازہ کھڑکے، دوڑ کے ونڄݨ لڳن تے نبی سئیں فرمائے، فاطمہ رک ونڄ، کیݙے ویندی ہیں؟ ابا جی، ہو سڳدے کوئی صحابی آیا کھڑا ہووے یا کوئی دیہاتی تے اعرابی آیا کھڑا ہووے۔ میݙے نبی فرمائے، نہ فاطمہ نہ، اے نہ کوئی اعرابی ہے، نہ کوئی صحابی ہے، اے ملک الموت آیا کھڑے، تیݙے ابے کے اجازت کھڑا گھندے رب نال ملاقات کراوݨ دی، تے میݙے جسم وچوں روح کڈھݨ دی۔ ہݨ ویلا آ ڳئے تیݙے یتیم ہووݨ دا۔ حضرت فاطمہ نال باتاں پیاں ہوندین، حضرت حسن وی روندے کھڑن، حضرت حسین وی روندے کھڑن۔ ٹرالیاں سجا، رکشے سجا، پھٹے رکشے سجا، جھنجاں لا، دھمڑ چوک لا، ڈھول وݙے وݙے ڄما۔ وہابی تیݙے انداز تے خوش نہیں، کیونکہ جیڑھے ٹائم تیݙا جلوس نکلدا پیا، او ٹائم فاطمہ دے اکھاں وچوں آنسو پئے نکلدے ہن۔ جیڑھے ٹائم تیݙے جشن دی تیاری ہوندی ہے، او ٹائم حضرت حسن تے حسین روندے کھڑے ہن۔ کیویں جشن مناواں، تیݙا جشن ݙیکھاں، حضرت حسن دے آنسو ݙیکھاں، تیݙا جلوس ݙیکھاں، یا حضرت فاطمہ دا رووݨ ݙیکھاں؟ اللہ دے پاک نبی ستے ہوئے ہن، حضرت عبدالرحمن آ ڳئے ہن، حضرت عائشہ دے بھائی، صدیق دے بیٹے، مسواک چاتی ودے ہن۔ آپ نے ایویں نظر پاتی، حضرت اماں جان فرمائے، چاہیدا ہے؟ جی عائشہ، چاہیدا ہے۔ میں مسواک گھدے، میں ݙیوݨ پئی ہاں، اللہ دے نبی نے نہیں گھدا۔ میں پچھے، اللہ دے نبی، نرم کر ݙیواں؟ آپ نے اشارہ کیتے، جی ہاں، نرم کر ݙیو۔ حضرت عائشہ آہدن، میں اپݨے منہ وچ پا کے نرم کیتے می، وت نبی پاک دے پاک منہ وچ پاتے می۔ واہ وے اللہ، میں عائشہ دا نصیب۔ میݙے منہ دی لعاب تے نبی کریم دے منہ دی لعاب رب نے کٹھی کر ݙتی ہے۔ کیا خیال ہے؟ رب نے کٹھی کر ݙتی ہے۔ تے میݙے نبی سئیں فرماوݨ لڳن، عائشہ، اللہ یہودیاں، عیسائیں تے لعنت کرے، جئیں اپݨے نبیاں دے قبریں تے سجدے کیتے ہن، تے نال آکھݨ لڳن، اللہم لا تجعل قبری وثنا یعبد، اللہ میری قبر کوں عبادت گاہ نہ بݨاویں، میری قبر کوں بت نہ بݨاویں۔ اشارہ مختصر، ایویں اتے آسمان دو ہتھ کھڑا کیتے نے تے فرماوݨ لڳے، اللہم بالرفیق الاعلیٰ۔ ایویں آہدے ہن تے ہتھ تلے تھیندا ہے۔ حضرت عائشہ آہدن، میری جھولی اچ نبی کریم دا سر مبارک ہا تے اللہ دے نبی دا ہتھ ہولیاں ہولیاں تلے تھیندا ہے تے ہتھ ران تے آ کے لڳ ڳئے تے آواز بند تھی ڳئی ہے۔ میکوں لڳدا نبی سئیں فوت ہو ڳئن۔ میں آپ دیاں اکھاں بند کیتم، آپ کوں ایویں سما ݙتم، اتے چادر پاتی ہم تے ایویں لڳی ڳئی ہاں تے مسجد نبوی دا دروازہ کھڑکا کے آکھیم، صحابہ کے مسجد بھری ہوئی ہئی۔ میں کہیا، اے نبی دے یارو، اوئے نبی دے جانثارو، قد مات نبیکم، تہاݙے نبی فوت ہو ڳئے نا۔ کوئی بندہ ونڄے صدیق کوں وی ݙس آوے، جیڑھے گھر چکر لاوݨ ڳئے ہن، حضرت صدیق وی آ ڳئے۔ جیڑھے ویلے اماں جان نے اعلان کیتا، قد مات نبیکم، حضرت عمر نے تلوار کڈھ گھدی، خبردار، خبردار، جئیں آکھیا نبی سئیں فوت ہو ڳئے نا، میں اوندی گردن کٹ ݙیساں، میں اوکوں ٹکڑے ٹکڑے کر ݙیساں۔ کوئی صحابی کیڑھی دیوار نال لڳا ہویا ہے، کوئی صحابی کیڑھی دیوار نال لڳا ہویا ہے۔ حضرت صدیق اکبر ہے، چادر ہٹائی، بوسہ ݙتا تے فرماوݨ لڳے، تہاݙی زندگی وی پاکیزہ ہے تے تہاݙی موت وی پاکیزہ ہے۔ تے مسجد نبوی اچ لڳے ڳئے، منبر تے کھڑے ہو ڳئے تے آکھݨ لڳے، یا ایھا الناس، اوئے عمر، تلوار نیام اچ پا، میں آپ اپݨے اکھاں نال ݙیکھ کے آیاں۔ قد مات، ان محمدا قد مات، نبی سئیں فوت ہو ڳئے نا۔ عجیب جئی کیفیت ہے۔ صحابہ آہدن، اساں ٻاہر نکتے ہیں، 12 ربیع الاول دے سورج طلوع تھیوݨ دے باوجود سارے مدینے چ اندھارا چھا ڳیا، نظردی کئی شے نہ آئی۔ صحابہ کرام تے کیا کیفیت ہوسی ہے؟ 12 ربیع الاول ہے، اے وفات دی تاریخ ہے، کیویں جشن مناواں؟ جیڑھی بات میں سمجھاوݨ چاہندا ہاں، او اے آئی کہ مسئلہ موت متفقہ مسئلہ ہے۔ موت کولوں کہیں کوں فرار نہیں، موت ہر کہیں تے آوݨی ہے۔ نبییں تے وی آئی ہے، پیغمبریں تے وی آئی ہے، رسولیں تے وی آئی ہے، حتیٰ کہ سید الانبیاء تے وی آئی ہے، تے حتیٰ کہ فرشتیں تے وی موت آسی، حتیٰ کہ موت تے وی موت آسی۔ موت تے وی، ٻولو۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم ایں دنیا توں چلے ڳئے، صدیق دے ذمے خلافت آئی، ترے ݙینہہ آپ دا پاک وجود رہ ڳئے حجرہ عائشہ اچ۔ 10 10 صحابہ کرام دیاں ٹولیاں بݨ کے اندر رہ ڳئن تے جنازہ پڑھدے رہ ڳئن، مسائل سارے حل ہوئن۔ اے میرے نبی پاک دی وفات آئی، لیکن پیغام کیا ہا؟ پیغام کیا ہا؟ نماز دا خیال کرائے، نوکریں دا خیال کرائے۔ پیغام کیا ہا؟ بیٹی دا خیال کرائے۔ پیغام کیا ہا؟ قبر تے سجدے نہ کرائے۔ پیغام کیا ہا؟ مسواک مرݨ دے دم تک اپݨے نال رکھائے۔ اے پیغام ہا جو صدیق دا خیال کرائے۔ اے پیغام ہا کہ نماز جب تک دم ہے، نماز کوں نہ چھوڑائے۔ اے میرے نبی پاک دیاں آخری وصیتاں ہن۔ تے پہلے میں ذکر کر چکا نبی دے اشارے۔ حضرات، موت برحق ہے، انک میت و انہم میتون وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم۔ اللہ فرمیندے، دنیا کائنات والیو، ہر کہیں تے موت آوݨی ہے، لہذا موت کوں یاد کرو۔ ربیع الاول جدائیگی دا وقت ہا، ربیع الاول غم دا مہینہ ہے، پیغمبر نال عقیدت دا مہینہ ہے، محبت دا مہینہ ہے۔ حضرات، جشن، جلوس، میلاد، اے سب رواج ہن۔ اڄ کولوں 40، 50 سال پہلے آلے ذرا اخبار پاکستان تے انڈیا آلے کڈھاؤ تے اوندے اتے لکھیا پئے، 12 ربیع الاول کوں وفات النبی دی چھٹی ہوندی ہئی۔ 12 ربیع الاول کوں میلاد النبی دی چھٹی نہ ہوندی ہئی، وفات النبی دی چھٹی ہوندی ہئی۔ حضرات، وفات متفقہ ہے۔ تیݙے بقول اگر 12 کوں ولادت وی ہے، تے وفات وی تاں تیݙے بقول ہے، او وی تاں متفقہ ہے۔ جے ہکے گھر اچ پیدائش وی تھیوے، ہکے گھر اچ وفات وی تھیوے، سیاݨا بندہ ترجیح وفات کوں ݙیندے، خوشی نہیں کریندا۔ ہکے گھر اچ خوشی وی ہووے، ہکے ݙینہہ اچ غمی آ ونڄے، خوشی کینسل تھی ویندی ہے، غمی برقرار رہندی ہے۔ میرے نبی کریم علیہ السلام نال اللہ ساکوں محبت و عقیدت نصیب کرے۔ اللہ ایں مسجد کوں، ایں جامعہ کوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔